السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. ايران جا اسرائيل ۽ خطي ۾ آمريڪي اڏن مٿان ميزائل حملا، اسرائيل ۾ ميزائل حملن بعد مختلف هنڌن تي باهه ڀڙڪي اٿي، سعودي عرب ۾ آمريڪا جي فوجي اڏن مٿان ايران ميزائلن جو مينهن وسائي ڇڏيو، سعودي عرب پاران ايران جا 8 ۽ ڪويت پاران 5 ڊرون تباهه ڪرڻ جي دعويٰ، ڪويت ايئرپورٽ جي ريڊار سسٽم کي نقصان، ايئربيس تي 3 فوجي زخمي، آمريڪا عمان مان به غير هنگامي سرڪاري عملي کي واپس گهرائي ورتو. آمريڪي صدر حرمز جو سامونڊي لنگهه کولڻ لاء دنيا کان مدد گهري ورتي. ڊونلڊ ٽرمپ چيو آهي ته حرمز جو لنگهه کولڻ لاء ڪيترائي ملڪ آمريڪا سان گڏ جنگي سامونڊي جهاز موڪلي رهيا آهن. چين، برطانيا، فرانس، جاپان، ڏکڻ ڪوريا ۽ ٻيا ملڪ به پنهنجا جنگي جهاز موڪليندا. آمريڪي صدر جو وڌيڪ چوڻ هو ته حرمز جي سامونڊي لنگهه مان تيل کڻي ويندڙ ملڪ سيڪيورٽي پاڻ يقيني بڻائيندا. ايران جي سپريم ليڊر مجتبيٰ خامنائي جي موت جي خبر افواهه ٿي سگهي ٿي. ايران تڪرار ختم ڪرڻ جي لاء ڊيل ڪرڻ چاهي ٿو. افغان طالبان ۽ خارجين جي اڳرائي خلاف آپريشن غضب الحق جاري، پاڪ فوج جا افغانستان ۾ ڪامياب فضائي حملا، قنڌار ۾ انتهائي اهم ٽيڪنيڪل اڪوپمينٽ اسٽوريج ٽنل تباهه، I S P R جو چوڻ آهي ته افغان طالبان ۽ خارجين جي ٺڪاڻن کي ڪاميابي سان نشانو بڻايو ويو، افغان طالبان ۽ دهشتگرد قنڌار ۾ زير زمين ٽنل ٽيڪنيڪل اڪوپمينٽ اسٽوريج طور استعمال ڪري رهيا هئا. صدر آصف علي زرداري چيو آهي ته سڄي دنيا ۾ مسلمانن خلاف نفرت ۽ تعصب جي خاتمي جي ضرورت آهي، اسلام کي انتهاپسندي سان ڳنڍڻ گهٽ ڄاڻ جي عڪاسي آهي، اظهار راء جي آزادي نفرت پکيڙڻ لاء استعمال نه ٿيڻ گهرجي. اسلامو فوبيا جي تدارڪ جي عالمي ڏينهن تي پنهنجي پيغام ۾ صدر آصف علي زرداري وڌيڪ چيو آهي ته پاڪستان اسلامو فوبيا خلاف عالمي فورمن تي مسلسل آواز اٿاريندو رهيو آهي، پاڪستان ۾ اقليتن کي برابري جا حق فراهم ڪيا پيا وڃن. پاڪستان ريلوي پاران عيد الفطر تي 4 اسپيشل ٽرينون هلائڻ جو فيصلو، پهرين خصوصي ٽرين 16 مارچ تي ڪراچي کان لاهور رواني ٿيندي، ٻي اسپيشل ٽرين 17 مارچ تي ڪوئيٽا کان راولپنڊي تائين هلائي ويندي. ريلوي اختيارين موجب ٽين خصوصي ٽرين 17 مارچ تي ڪراچي کان پشاور رواني ٿيندي، چوٿين ٽرين 18 مارچ تي ڪراچي کان لاهور تائين هلائي ويندي. ڪوٽڙي ۾ جوابدار پنهنجي گهرواري کي ڪهاڙيون هڻي قتل ڪري ڇڏيو، ڳوٺ علي بخش خاصخيلي ۾ 45 ورهين جي اميرزادي بيدردي سان قتل، پوليس جوابدار مڙس نيڪ محمد کي گرفتار ڪري ورتو، ڏوهه جو اعتراف، پوليس جو چوڻ آهي ته واقعي جي جاچ ڪئي پئي وڃي.